اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ بارش دا پانی بابرکت، آب زمزم بابرکت تے دودھ بولو دودھ بھی بابرکت، شہد کی بولو شہد تو کیوں بھی آپا کوئی کسر چھڑی آج تک کہ خالص رہ جاوے کسی پاس ہوں؟ اللہ اکبر، شہد خالص، سبحان اللہ سبحان اللہ۔ تے قرآن دے اوپر وانے ہو، آؤ ذرا اے رب دا قرآن اعلان سن لو۔ اللہ فرمان دینے وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ، سبحان اللہ سبحان اللہ۔ سورت دا نا سورہ نحل پارہ 14واں، آواز آندی ہے وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ ثُمَّ كُلِي مِنْ كُلِّ الثَّمَرَاتِ فَاسْلُكِي سُبُلَ رَبِّكَ ذُلَلًا يَخْرُجُ مِنْ بُطُونِهَا شَرَابٌ مُخْتَلِفٌ أَلْوَانُهُ فِيهِ شِفَاءٌ لِلنَّاسِ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ۔ وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ، اللہ فرماندے نے شہد دی مکھی نو، اللہ فرماندے نے وَأَوْحَىٰ رَبُّكَ دی طرح میں القاء کیتا ہے، شہد دی مکھی نو حکم دیتا ہے إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا، اے شہد دی مکھی جا پہاڑاں دی طرف نکل جا، بیوتاً تے جا کے اپنے گھر بنا لا، اپنے چھتے بنا لا، وَمِنَ الشَّجَرِ یا درختان دے اتے گھر بنا لا، وَمِمَّا يَعْرِشُونَ ثُمَّ كُلِي مِنْ كُلِّ الثَّمَرَاتِ فَاسْلُكِي سُبُلَ رَبِّكَ ذُلَلًا، فرمایا یہ جاندی ہے کہ ہر قسم دے پھل جیڑے نے، ہر قسم دے پھول جیڑے نے انہاں تے جا کے بیندی ہے، فَاسْلُكِي سُبُلَ اور ان دا رس چوس دی ہے، رَبِّكَ ذُلَلًا يَخْرُجُ مِنْ بُطُونِهَا شراب، تے انہوں اپنے پیٹ اندر داخل کر لیندی ہے، واپس آندی اڑدی اڑدی آندی اپنے گھر آندی اپنے چھتے تے آندی ہے، تے آگے منہ دے بل یخرج من بطونہا شراب مختلف الوانہا، اور مختلف ذائقے مختلف رنگ جڑے نے، فرمایا اے منہ چ لے کے آئی، پیٹ اندر لے کے آئی، آ کے تے چھتے وچ انہیں منہ تھانی اتار دیتا۔ اللہ فرماندے نے فی ہے شفاء للناس، اے جو لے کے آ رہی ہے ایدی اندر میں لوگاں واسطے شفا رکھی ہے، لوگاں واسطے شفا رکھی ہے۔ ان فی ذالک لآیات لقوم یتفکرون، فرمایا بے شک یہ تواڈے واسطے نشانیاں نے، لیکن تھوڑے لوگ نے جیڑے غور و فکر کردے نے۔ میرے بھائی چار مشروب کنے بولو کنے، اے
चार मशरूब जेड़े ने मैं तुहाडे सामने इन्हां दा जिक्र कीता ते चौं दा ही जिक्र रब ने कुरान अंदर कीता है। चौं नूं ही अल्लाह ने बाबरकत आखिया है। ये चार ही मशरूब जेड़े ने हर बीमारी दा इन्हां अंदर इलाज मौजूद है। मेरे भाई मेरे बरादर आ ना आ अजे नहीं समझ आई ते ओ फल जेड़े ने मैं पहले दसिया कि कुरान शिफा है। बोलो कुरान। ये पिछले खुतबा जुमा दे अंदर मैं बयान कर दिता है, लेकिन अज दे खुतबा जुमा दे अंदर ओ फल दसने ने, ओ मशरूबात दसे चार पेश कर दिते ने जिन्हां च बरकत शफा है, अपने जिस्मां वास्ते ताकत है, बीमारियां वास्ते शफा है। ते आओ ना जरा ओ फल नोट कर लो। मैं पहले दसिया 6 फल ने जिन्हां दा तज़किरा अल्लाह ने कुरान अंदर बयान कीता है। पहले नंबर ते इंजीर, दूसरे नंबर ते जैतून, तीसरे नंबर ते खजूर, चौथे नंबर ते अंगूर, पंजवें नंबर ते अनार और छठे नंबर ते केला। 6 फल ने जिन्हां नूं अल्लाह ने बाबरकत आखिया ते जिन्हां विच रब ने शफावां रखियां ने।